ambassador maxamed sheekh xasan hore oo ah dhawaan loo magacaabay oo magacaabay madaxweyne axmed maxamed maxamud siraanyo dg ga ama agaasimaha guud ee wasaaradda qorsheynta qaranka iyo xiriirka hay'adaha ayaa waxaan ku booqanay gurigiisa isagoo wararka suuqa ku jira ay sheegayaan inuu ka cudur daartay inuu halkaasi shaqadaasi qabto ambassador maxamed sheekh xasan nuuriye oon arrintaa wax ka weydiinay isagoo aan ku booqanay gurigiisa ayaa waxaa hadaladiisii ka mid ah bismi illaahi araxmaan araxiim ilaahay towfiiq wanaagsan hayna siiyo ummaddeenna ree soomaaliyana nabad iyo barwaaqo inuu ilaahay ku nool horta marka u horeysa aada iyo aada baan ugu mahadnaqayaa madaxweynaha oo ah nin aan aada u qadariyo magacowgaa uu ii magacaabay inuu noqdo agaasimaha guud ee wasaaradda qorsheynta qaranka hase yeeshee markaan arrintaa dib u eegay aada u fiiriyey ku eegay dariiqii dheeraayan soo maray arrimaha shaqada dowladnimo aan dhegaystana saaxiibo badanoon ku leehay adduunyada dalka gudihiisa iyo dibaddaba iyo qaraabadaydaba waxaan arkay inaanay laayiq inaanay maanta arrintaas arrin laayiqi ah anay ahayn oon ka joogo madaxweynahana u mahadnaqo magacowgaa uu isoo magacaabo waxaad ku sababeynaysaa ambassador arrinka oo dib aad uga joogsatay xilka loogu magacaabay horta wax waliba de wuxuu maqaam buu leeyahay wax kastaa maqaamkiisuu leeyahay anuu shaqada qorsheynta qaranka waxaan bilaabay 1970-kii anigoo dalka maraykanka soo noqdo shahaadad sare sita ayaan galay shaqada dowladda waxaan ka shaqeeyey ilaa 80-kiiban wasaaradda qorsheynta ka shaqeeyey mas-uuliyado kala duwan department kasta oo ka tirsanaa waan qabtay waan tagay waan joogay 80-kii aniga oon codsan baa wasaaraddii arrimaha dibadda la ii bedelay oo laga dhigay agaasimaha guud ee iskaashiga dhaqaalaha waayo waxaa la odhan jiray agaasimaha guud baa la odhan jiray axmed maxamuud qaybi oo wasaara maamulka u sareeyeyna permanent secretary baa lagu magacaabi jiray 80-kii baan tegay haddana 84-kii iyo dowladdii soomaaliya ii magacowday inaan ambassador soomaaliya u noqdo dalka canada waxaan joogay dalka canada 4 sannadood oo ka bilaabatay 84-kii ilaa 88-kii 88-kii haddana waa laiga bedelay anoo ambassador baa laiga dhigay dalka nigeria nigeriana waxaan joogay ilaa 1990-kii baan joogay un ambassadorka ah markii ay dowladdii soomaaliya burburtay canadan dib ugu noqday anigoo caruurtaydii wata waan ka tegay 1998 waxaan shaqo ka helay united nationska oo program la odhan jiray ciraaq b program ayaan shaqo ka helay 4 sannadood baan joogay ciraaq dalka muxuu aha gobolka kurdiga magaalada laydhaa dahuuk gobolka laydhaa dahuuk iyo arbiil kolkii uu dagaalkii ciraaq lasoo weeraray ciraaq lasoo weeraray ayaa de wixii unka u shaqeynay lasoo qaxiyey maraykan baan ku noqdan waxoogaa joogay iyo canada hargeysaan imid 2003 waxaan haddana shaqa gudaha unka ah UNDP ka helay governance iyo la taliyay inaan wasaaradda planningka iyo wasaaradda dhaqaalaha baan u noqdo inta badan wasaaradda planningkan fadhiya war xafiis kula haddana muddo ka bacdi unku xafiis waxay iga siiyeen xaruntooda oo waxaan ahaa xidhiidhiyaha laamaha jamciyadda qurumo ka dhexeeyay dowladda somaliland halkaasaan joogay ilaa 2007-dii de waxaa haddana la ii magacaabay inaan ethoobiya wakiil ka noqdo waxaan joogay ilaa kolkii doorashadii ay isbedelku yimid uu xisbigii kulmiye helay oo bedel ballaadhan la sameeyey waxaan ahaa ninkii u horreeyay lasoo bedelo ee dalka kusoo noqda intaa intii ka dambeysana halkan aan joogay boorama aanan u badnaa
وحنا قبل جرين بر جامعة عدن تيجي وحكي كلب تركرين جري وحنا كنت يمك وضيعون قدوني أنا قرأ بوك كسب سنة ولا شيء عن سومري يسيد أنا نو أو أركب سياسة ده إيه بقالة دلك الله بضبة أو كل بكل كان قل قرأ ده وحنا لها حدنا هتكون قط كندا أو هالكاسو فاسيلتس بدري جري سيون نقول دون موجي إيمك مركا وحا وحن عضيني يا مركا أنا جيشي إن أنا لقى أمها نقي مدحوينها أنا جكذا سي عنتمي وأنا قادني إيه ما أنت مر بيه إنك أجاسي بجودة الله من عابا ما ملك ده حجري الله كل بقى حفيز شركة قليلة أنا بقول حفيز درجة بقول سيميكن أو أن مرة بكو سين وزير أيام فيلي ويادن أمباستور كايمت أجاسي بجودة بلانيكا واتيجي اسمه لهين حتى يصير دعدي إما كوا حنس لهي حتى أنا قرن كوشخة وهدي حل إيه قلم الله إيه مجابنا أهلا وسهلا هدي كلنا شخصية ضي ضيع كدة دالية سكولة ضلك أبو جامعة وحبان كدقية وحبان قرية هي أدنى أبو ربان سلاح لو برت الديمقراطية دي جوانسكا أو بلانو بندكتونا ديلا ما هي يونايتد نيشنز كي يدي خلايا تنسى مركا درجة دني أنا وحنا هي ما قلمت أم بس در الواحد كويتين مركا وحلا ما جعابي أما حكومة وح ما جعابس كل اي وحلا جا كلا كامبين يقول له ما جعابس تن مركا لو ما جعابي أجاسمها كود كسكو مجرى قال الله أدوك الشيء إن أدحل أطوانته دولة أو أدو مكرن ساعة راسته كبعدين وكان هو صباح أرد السيداني دي شاكي مدحوينها سبنتسكي كل كان مريكا كسو نقضي سنوح نيكا بلانيكا وصرعي ووزيركا سجلة الإسبال ورنجري مركاس مركا أقوانتا إنك سوخت بدني كسو وريكت وانس خلها مربان أتغي مركا هنوتغينا سلان إيو هذا الله سداف سنو بايدة هل كايقو مغاوية ميلكي أنو ما نوران إستاقو نوح دي والله إنو نكسان باتاي بالميلان إسكي جوك جوك حبين كي دوي دي السبتي دي مركوب يطبن كي ساعمد حوينو يلا صوحات لي يو نين نحيدي دي نين وحو يلا لها سكو كيني قلت بان سميها طبا مركا أنا أردكا كاي أغن فيرين دوناين أي رابع هيدا واي هايون بان كولان ديبو ساحت أرورتي مركان توسي دبو حساب تبي وحنا ركينا بيسشن دك دك وخلطة سمي مركا ما أنتنا وحن دونين أرطانا أبولو جكبتي أنا أريتا سمي شيء دي أحين أنا وحبطن دلك أنو قبن كرو أنا يقول داريكتر جنرال نخون سيدا درادينا أن ديك كا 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 عدوك داران يمان دا باسة در وحن كلام كويتين دوان وحل فور وردي سياسة إن وردي سياسة الفرن كرا أي جد جي طلب حين تيم ده وينو حل ساري ويسو شيء دي حتى مركا مده وينو أقبله مده وينو هتو تاسي أقبله الله كل هذا ورد الله فرت تد بدن بوا حي هذا الحي متبع إن رجع دقوا أتكم تهاي أو سياسي ما ويني أي تمعسين إن ورد سياسة الفرن أتقول نبي واحد شيكتين ما حد لقوا برتو تمبراديد يو فرن تونتو تاسي يد مكوكو جيكتي قرشا يو طمع عاد يا عاد انت مامل دوري ديد لسوق ابني عن سوق افتري سياسة دان دهم كوهي كل كي امكا قد دي هلكن بين نوبي ما دين محوها بورما انا هبين كي وان عدي وحن الور ديمقراسية وحكل بالله حد حد وكل الله فرم معها وحوية دادكا حديده dadka xisbiga noolaanaya iyo kalaynka ka baxaya dimuqraasiyadu waxay kaasi ku saabsan tahay hadii imika urur oo daa la aqbalo way jiraan ragan mar hor oo riid wada hadalay inaan isku tagno oo wax sameyno shakiga kuma jiro inaan ka qayb galo ururadaas hadii imika la sii daayo oo la fasaxo ambassador hadan su'aal hadduu aan ka baxsan ku weydiiyo oo ah shaqadii inta dambeed ku soo jiri jirtay ee diblomaasiyadda iyo arrimaha dibadda barihan waxa jira in Soomaaliland ay ka qayb gasho shirarka Soomaaliya iyadoo sheeganaysa inay marka horeba ka go'day Soomaaliya
دولت کار اسکوتکته ایتا سه دواره تا وقتی ادغنات وکیل کی تو بیه هید مامو کی هری حکومتی تکوریسی کترسن شرکت نو عاسه کمای قیب کردی این کستو وسیر کاری مه کوده کپاس و شیری اینی دولت هر بار که قیب کردی چرته سقر سوده یکو قیب کردی چرته یهون اسیزون وگه قیب کنن مرکز سه دواره تا سیاست ایکه قیب کریان امدا سوماری لقب بنیو یه دبلوماسیت و تا قاضی هنی دبلوماسیه سیاست داریم هتی بته قاضی سوماری نسید وارد. ولای هر تا تعلیق به مایو شرکت که قیب کلم وایو هدی آمیدی های کو حکومت مرمی اون وان قیب کلم مرکا د فیس فالیو مسلمان و نورش شک بله مسلمان و نورش قاضو سیدا وزیر کریم هتی بته شگان آنو مرکا راعیه. لكن حدان راحو وحي تاسن حقوق قال هو حي دولتي هو رقبت كسر سنه ريما هديبت دور قربان مغلي دولتي هو رحمه قبل وحن كل هي دولتي هو وهي اي قبتي اون ان وح لاغو بسبيدو لو سودتي هو وح ممرو ستور لا يدابا جرا وحن كل هي دولتي هو تي وحن مرخاتمه دونتا ان هلك اني افريكان يونيون كو A high-powered mission was started in 2005. Or what to German car, Patrick Mwanza, on in re Rwanda. Reportcast was Korean in a Somali line. Tahai dal nolankara madhbanan dule nima qadikara. Sida dere dada de no African Union ku inu tuhkeliyahi tahai. ولا سيركوليت جري ريبورت كاسي ريبورت وحوا اد يا اد بوزيتيف وا اد يا اد وطاغيري سومالي اريتو هالكا مركي كادي ميل ادو سري سبيت حقيقتي نوغي ان امكي افريكان يونيون كو اني مر لبات سو دير دونان مر بانو كا عودسانين جيرمان كا عصب بريغانا جواب بوزيتيف ناموسي وحاك لو جرتي بل ريكور كان كدقنا ستريته إن هالك وزيرو أن أود له واعتراف كاعترافية الدولة نما أود كله أي كم يتاي جان داي فريسر حقيه أسيست سكرتيري فور أفريكان أفيرس أمريكا إن هالك تبت أي كذا واقضي هرجيسة إن السودان كي جاسي ويهاي ختان أي سمينس أو يعني جواب علم سفر كيو الظاهر ريال بتجي مريكا كما يدواقنا ان الصومالي لين اعترافيسو وحيشيك تي ان اي رادان دولة ده يوروبية امريكا با او اخر تا افريك انك هو ريسو وحكا لو يقول السيس دابا جوغ او اي مثل هلك وزير دي انجريسكا وقابل سنة افريكا ولور تاريسان اي اللور كي كلكسي هوري او بارلمان كا سبيتش كبحية وكاهدلين برلمان كين مركز تاسي هدينا هين دبلوماسيات غارسي سي سومالي لين عالم أنا مكرر مركز تغارسي سي ممكن لشيء كي مركز أبسطر إن هذا سؤال خلق كويتيو هذيكو إن بدن إن ركعة هاي ويا رجل ما بدن نقول أريمة هديبتة أريمة سياسة سوماليا هي سومالي لامب إن ما هذا وارك ترى مستقبل كا سياسة وطن کا امیگا کس عدد سومالی کارهان کنفرت سومالی سی تیف چیه؟ ولی ما حنا وارکوم دل کسی نصیب در رایم قصب دنی و سیاست دیت کتاییه. این سیاست دو نمر حدی لغو لود آگو. و دولت کل ی دولت کلو آجاری باید عنت کلی چرند. طریقه ای قاضی نیست سلوف هم و یادت خی. دولت اولی منا مسلح دیده. ای فلی نیست امرکی دولت کل فرق لود چرتو. شركه ودن بيه كان باركه دحاي تمت عجايبها واحد مودي سين مدحوينها يوغاندا هي مسفني ايو وكيل كاي يونايتد نيشنز كو ان تا وين تنا تكد كيسن يدا حداه بي بي سي دي يو فويس اوف امريكا يكوينا با هنا يفكر كاس حوق يا انفلونس بدا كل خاير مركا ما فاهمين halka ay ku ay iskula danbeynayaan laakiin raisul wasaariina waa laga arkay tagay shaqada bay dhaadeen shacabiga reer muqdisho mudaharaad uu dhigay
مركا وحنو أركان إنه ولي سياسة قصنتها هو أي موقن نبت قليه إنه بصور نقطة وإيش عنان لهي هذا هي الصومالي نبت قليه دي بصور نقطة الصومالي اللي ندم بوهان لهي إلا له أهل الله أو أن تارو نكسن نخونان هلي لهي لكن نصيب دره ولي قسكي وكم ولي قسكي وصعدا مدقن ولي ولي مدقن أباسدر سادور بحينتي بكلا صعوتو إن دوان وحشكو دعاي دولتا كللكا شناده صوماليدا يو صوماليلان إنك توفتي وكي يميدين كللكا شناده براساب كي جيبتشيدو تكيه هركيسة وارنتي وان دمين نيدهدين محادو ملينسا يعني خلافية دانو عاسي هتاي سي صعودا وطد انت الله حيرو إن محكا إتوبيا كسعودة صوماليلان لغو حيرو تد صوماليلان كسعودة إتوبيا لغو حيرو لان الدبلوماسية ديو سيكا لكورن إساني والله ما مقاله أنه صدا ولا مصعد وحيالاني مكدحي لكن صوماليا لين يتوبي حديد ونكسا باكدحي دولد دي هرنو يسكو في عناين دولد دن أحمد محمود سيراني مدح دوي هين ويسكو في عين وحن أوليبا في لين حديد كاسي حوغيستي حيالو أدمينستريتي في هالكن يهال كابو يكدعي كران لكن هو ضروري إنو حديد كينو ونكسان هذا عن نفس الشخصية يتوبي والدولد وينو نتشارنا هاي دمول بهداد كيكتو أمني باي نقد حي دقالها نقد حي جناس باي نقد حي ضد سكوس هذاي نقد حي إنت هاسودن مركل اللي هيكو حديد كجريتان كحديد ونكسان ينجي توبي نقد حسوال كم مارمان وحنا نوم لين حديد كاسيم سيدي سوني هاي سيدي سيو سعدو أنا ودي بدل كتشو قاي مكوا ودي حقو قال مي هيو با أدي سبب أنا متشو هل كنا بورمان إنت بدل تشو قاي أم لين ما ينو حديد بيتي كاري هذا يسوي حملة حدو ذاك يدعين وهو حس كاري مستريت فو أمباسدر أدور هاليا سؤال شو قدم بيسين كويتين واحد هاي ما دام شهادة دون عدين عن دقالة كوها هيسة الشهادة حق دقالة هانا هيسته دبلوماسي نات هاي وعن دون لينا وحكا ويتينو علاة كسعو تيما هو أه وطنا نجارنا سلامر كانا حري دقالة يمي دبلوماسي دوين نقدح هايو سري وعرفتها يعني دقالة دا ايو علاة هاي يمن كسعو يقصك أي منه يسامين تقول حق دقالة يحد دبل ما سيدت الرجل ككوي يلان كرو كبرك إنك هو إن سامين يا ها تضد كسو ضد بدم الصوماليات بمشي الدجن وصومالي لين ودك كيو كم يديها وإن سامين يا ها تضد كسو قحة أو أول ريدو حن هاي نادد قريه رادين يا ويمان بيكيم من لليه الصومالية سوقحني وحوي جاري نقول حقي عن حديد دير وتاريخيا ولحين ويا يمني مركا دباتو يكو جا إن جنا فرداري سين سو جاري نض ملتري لي لكن واحد ملاين يا إنا سيارة بدنو كله إنه أفكت كرين سو واحد جلد بدنو سومالي دو كش خيسني واحد جلد كجنا سني وحاس صورن حدي كادو ربشتو تين جنا وحين نقول راد بين نقول يلاني هو دل جارنا هاي iskuna dhaweyn xidid toosana lahayn gacanka aadmeed oo kale ma ku badan kartaa buurad badeeda in gaba Soomaaliya samaysan ee buurad badeed duu jirtaa moo yani la sii badan yana sii yaraani kaasi wuxuu ahaa ambassador maxamed sheekh xasan nuuriye oo aan wareysi kaga qaaday magaalada Buurmaan kana qaaday anigoo Hashim Sheekh Umar Kood wa radio Barkulan Buurmaan